نشے تے نہ لا، ایویں ٹھیک ودے آئیں۔ بشیر، خیر ہے، جتی کچ کیتی ٻیٹھی؟ ہوں، کچ دٻݨی پوسی، ٻیا کی کرݨی پوسی۔ پچھلی دفعہ تے تساں چا گھدی ہئی۔ تہاݙی ہئی بشیر۔ ٻیا تیرے پیو دی ہئی۔ معذرت۔ ہٹھے ویلے تے نویاں نہ گھنوں کھلوتے۔ معذرت بشیر، ݙیکھو معذرت۔ سئیں، ݙیکھو، حالی استاد۔ جی، جی۔ اڄ تروٹ ٻیٹھے ہیں، استاد وݙا نہیں آیا۔ میکوں لڳدا گھر والے چوکی تے کݙاہیں وٹا کھڑوتا ہوسی۔ اڄ نہ آیا تے استاد اڄ ول چھٹی وے، اتنی دیر نہ، نہ، استاد آسی، آسی استاد۔ خیر ہووے استاد جی، خیر۔ خیر ہووے استاد، وݙا آ ڳیا جی، انشاءاللہ۔ ہاؤ، بسم اللہ۔ چمݨ کوں دل پیا کرے۔ دعا خیر پئی، دعا۔ تہاݙے کیتے میں جتی دا بندوبست کیتے، وت میں عید آوݨ والی ہے۔ اچھا۔ استاد کوں جتی ݙیوں۔ اچھا۔ واہ، کل واہ۔ جمعہ ہے، مسیت وچ ڳئے سے، ول خیر نال ہتھ پھیری واہ، آئے سے۔ واہ، جتی تاں چنڳی، تیݙے کول چنڳی جتی ہے۔ جی ہاں، جی ہاں۔ ݙیکھو، کاغذ دی جتی ہے۔ چنڳی جتی ہے۔ ہاں۔ استاد جی، کوئی مٹیریل شٹیریل کیتی ودے ہو؟ ہاں، گھن آئے، گھن آئے۔ میں تروٹ ٻیٹھا، کوئی لاؤ۔ چلو، بسم اللہ کرو۔ آج تاں وݙیاں ٹوپیاں شوپیاں۔ اے مسیت والے ملاں دا پتر بݨ ڳیا۔ نہ، نہ، استاد جی، رمضان شریف تے ہوں دی آمد دی خوشی اچ میں آکھیا سی ملاں بݨ ونڄوں۔ اچھا۔ ہاں۔ چلو۔ بسم اللہ پڑھو۔ ہاں۔ آؤ، گھنو جی۔ آرام نال، آرام نال استاد جی، بنیندے وے۔ اے گھنو، اے گھنو۔ بھائی۔ بھائی، اے بھائی۔ اپݨے کیتے تے کڈھو، بخاؤ، بخاؤ۔ مکیتے ٻیٹھا کݙاہیں نہیں ویسی۔ دھیان نال، دھیان نال۔ بسم اللہ۔ بھائی، دھیان نال، بہت کی رسول استاد جی، دل سدھے لاؤ۔ ہاں۔ اچھا، ہاں۔ بسم اللہ۔ میری واری کڈھݨا سی۔ میں تاں استاد جی راوݨ ݙیو۔ پورا سال تے ایہو کم کرینے ہیں، ہکو نیک مہینہ آندے۔ ہاں۔ کیڑھے گناہگار، اللہ تعالیٰ پتہ ساکوں بخشیسی یا نہ بخشیسی۔ میکوں تاں امید کائنی تہاݙے تے، تساں بخشیسو۔ اڳے اڳے جگہ پورے ہند ڳل میں آہدا راہ ماہ رمضان نے روزے رکھ گھنو۔ تساں مرو تے اللہ اللہ کر گھنو۔ نہ استاد جی، آدھی چیز ہے تے مٹیریل تے ہولا۔ چھوڑو یار، چھوڑو، آج تے یار، چھوڑو۔ اے والی، اے مکی۔ ہاں، اے مکی۔ روزے جلو، روزے دی تیاری کرو، جلو۔ ہاں، ٹھیک ہے۔ جلو سائیں استاد جی، اٹھی وہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خیر، خیر، ہک میں جتی پاوݨ ݙے وے۔ دھیان، آرام نال، آرام نال۔ او تے ویرے پہلے وزے پیر دھونے، توں منہ دھوتی کھڑوتا استاد جی۔ پیر او تو نہ، میں منہ دھو کے تو۔ چلو چنڳی ڳالھ ہے، چنڳی ڳالھ۔ دھو کے دے سا کہ ساکوں دھووا دو۔ بند کرو۔ آ شیدا، اڄ مسلمان دا دن ہے۔ شیدا سارا وضو کرواوا اتری دیو۔ مرو۔ میں توں پوچھا شروع کیتی کھڑوتی۔ چلو بھائی، انہاں نہیں دھوتے تاں دھوندے پئے نا۔ واہ، توں ہک ٻانہہ دھو، میں ہک دھوتی کھڑوتا جی۔ آنا بھی ہے۔ استاد جی، ݙیکھو، تو کا ٹائم پی ہے۔ استاد جی، ہک خواہش بار گھنو۔ استاد جی۔ او ݙیکھو، اللہ دی دے تے کیا نکلا۔ نہ، ہݨ کیڑھا عہد کیتے پورا کرو۔ ہݨ نال تک بھکاں لڳݨ پئے ڳئے، مرو۔ تے پیے چندرا نہ ہووے تاں۔ بار گھنو استاد جی، خیر ہے۔ کوئی نہ، کوئی نہ، روزے توں بعد۔ اڄ ٹائم ہے، سمو، سمو۔ سم، روزے توں بعد۔ استاد جی، چلو خوشبو تے سائیں گھنو۔ نہ، نہ، تئی روزہ ترٹ ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ادا ٹائم ݙیکھ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے۔ ٹائم تھیوݨ والا ہے، ٹھیک ہے، میں اللہ اکبر، اللہ۔ دعا، دعا پڑھو، دعا پڑھو۔ دعا، ہاں جی، سیدھا۔ ہاں، پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں۔ پیو، پیو، پیو۔ حساب نال، حساب نال، پاݨی تھوڑا جلدی کرو، جلدی۔ پیو پاݨی، پیو، روزہ کھولو۔ بسم اللہ، بسم اللہ۔ بس پی کے چلو۔ شکر الحمدللہ، حالی تک نیت نہیں آئی۔ ہیندے پچھوں اساں ہݨ توبہ کیتی ٻیٹھے ہیں، ول توں حکم چیندا کھڑوتے۔ ہݨ پکی توبہ کرو، ایں توں بعد اے والا کم نہیں کرنا۔ ساٹھی کچھ چپا لا۔ ہݨ تو تھوڑا مکالا توبہ تاں کر گھنو یار، ساکوں اللہ ایں گندے نشے توں بچاوے، اساں روزہ رکھ کے نیک بݨ ڳئے ہݨ۔ آمین، آمین۔ ہݨ ایسا کرو، یکے اڳاں روزے رکھݨے نا۔ ٹھیک ہے، یکے روزے رکھݨے، ہاں، یکے۔ یکے روزے رکھݨے ہݨ۔ حق۔ ہݨ گندا کم نہیں کرنا، بس۔ ہاں، یکے ہک ٻئے کوں روزہ کر گھنو، سلام کرو۔ اللہ تعالیٰ انہاں نوجواناں کوں وی نصیحت کرے، ہاں، سارے، سارے۔ ہݨ اڳاں، ہݨ اڳاں۔ پھٹے تے چڑھا کھڑو تو جلو نماز پڑھو۔